سوہݨا لڳدا کھڑیں اڄ تاں، ہیں؟ میݙی ویڈیو نہ بݨی، گھر کنے ٻاہر۔ کیوں؟ تکڑی کھڑی۔ ہاں، کیا تھینے؟ کیا تھینے ویڈیو نال؟ جیڑھے کوں ݙیکھو، کیمرہ چا تے آکھ، جیڑھے کوں ݙیکھو۔ پیو دے ولاگر بݨدن، پیو دے ولاگر۔ ہاں، چھتا تھیا کھڑیں۔ میں تے نہیں آکھیا سپلیاں آ ونڄن۔ پرے تھی کھڑ، پرے تھی کھڑ۔ ہاں، ایہا مریساں جو حرام دی مٹی ہے، ایویں، ہیں، اے رڑے۔ اچھا دوستو، آج کا جو ولاگ ہے نا، بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ تے میرے چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن گھنٹی دبا دیں تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو ہووے پہنچ سکے۔ اے میرے نال ٻیٹھے بنگلہ دیش، اس کا نام رکھا ہوا ہم نے بنگلہ دیش، اور کون سا نام ہے؟ عرف پنجرو۔ عرف پنچرو۔ ہاں، عرف پنچرو، بنگلہ دیشی، اور بھی نام ہے آپ کے؟ اس کا بنگلہ دیش میں پنچروں کا آن لائن بزنس ہے۔ آپ تو چینل سبسکرائب کروا دیں پلیز۔ سبزی والا 303 سبسکرائب کر دیں، آکھو۔ سبزی والا 303 سبسکرائب کر دو۔ سبسکرائب کر دو۔ کیا کرو؟ سبسکرائب کر دو۔ اے ݙاند کیوں کائنی تیرے؟ میݙے بھنی ڳئن، چوہے کھا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے نا، بڑے مزیدار تھیوݨا۔ میرے چینل جلدی جلدی سبسکرائب کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں ویڈیو پہنچ سکے۔ نہیں، کیا کرݨا ودیں تاں؟ ہیں؟ اے کیا ہے؟ کیا ہے؟ کھول تے سہی۔ ہاں، اے کیا ہے؟ 1000 روپے دے جاؤ۔ اے پرس ہے۔ اچھا، اچھا، بٹوا بݨائی ودیں۔ جیویں، جیویں، جیویں۔ پیسے پیندا رہندیں ہیندے وچ۔ اچھا، جیویں، جیویں۔ بھلا پیسے کیݙے کریسیں؟ وچیسیں پیسے۔ پیو دے پکوڑے کھاندی ہیں؟ ہاں۔ ہاں۔ مفت۔ ہاں۔ اچھا، میرے ویوریں کوں آکھ چینل تے سبسکرائب کرو۔ یار، آکھ یار، کیوں نہیں ہوندے؟ نہیں ہوندا یار۔ سارے ݙیکھو، اتھاں ایں جا تے چھاں تے آن ٻیٹھا، سارے بندے ݙیکھ کٹھے تھئے ٻیٹھن، اے ݙیکھو۔ سارے ݙیکھ۔ کہیں دی اے تے ڄموں کھڑے، ڄموں ہݨ تے ختم تھی ڳئے۔ ختم تھی ڳئے ڄموں۔ ݙٹھا نا وی تھیا کھڑا۔ میں تے روڈ پٹ ویندا۔ پٹ ویندا میں؟ ہاں۔ نامرادا، میں ولا پچھے جلے پکڑ گھدا نا، تیری خیر کنا ہوسی۔ پکڑ ڳئی نا؟ ہیں؟ اچھا، اچھا ویور، اے تو انشاءاللہ اللہ دے ورے خیر و کل دے ولاگ جی، ماشاءاللہ چنڳی فنی ویڈیو بݨ ڳیا۔ رو صاحب، آپ نے پکوڑے نہیں کھائے؟ ہاں؟ پکوڑے آپ نے اپنے لگائے ہوئے نا؟ نہیں۔ نہیں؟ اس کا نام کیا ہے؟ پنچرو۔ پنچرو۔ پنچرو ہے۔ اچھا ویور، ایں چھوہر دا نام ہے، ٹھیک ہے، پنچرو۔ اوئے کیا تھئے ڈٹھا تے ساری چک وی برباد کیتی، وچوں ٹپیا ڳئے۔ ہاں، ہیرو، ہیرو، ہیرو۔ جیویں۔ سارے ٹھیک ہے، اپݨے بھرا نال بھڑاند کریندا پئے، ٹھیک ہے۔ ایں بھرا پنچرو صاحب کوں کٹیسی ݙیکھا ہے، تہاکوں ݙکھلیندوں۔ او، او، ہائی۔ ڈھوا ݙتس، ڈھوا ݙتس، اے ہائے۔ اے ہے، پنچرو، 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 پنچرو۔ ویور، یہ دیکھیں، بہت اچھا، مطلب ہے، بہت سارا چنڳا ماشاءاللہ ہک دربار ہے، دربار ہر سال ایندے اتے، مطلب ہے، اتھاں خرید وی تھیندی ہے، عرس وی تھیندے۔ اے مسجد بݨی کھڑی ہے، ٹھیک ہے، اتھاں عرس وی تھیندے، قبرستان وی ہے پیا، بہت سارا سوہݨا سوہݨا ماحول بݨیا کھڑے، سبحان اللہ۔ میں اتھاں سعودی توں پیسے آئن، ہک بندے دے بھیڄی پیا بندہ میݙو، تے او پچاوݨ ڳئے کھڑاں، تے اے ݙیندے ہیں، تے ول ڄلدے ہیں گھر، بٹ گپ لیندے ہیں۔ دیہاتی اے علاقہ ہے نا، اے جلے بندے شام دے جلے کٹھے تھی کھڑدے نا، مخلوق تھی ویندی ہے، گندے گندے ٻتھاڑے والے۔ ماشاءاللہ، اے سوہݨا ہے، اے سوہݨا چھوہر ہے، ݙیکھ، سبحان اللہ۔ ہر کوئی، کئی ٻکریاں چھیڑی ودے، کئی کچھاں چھیڑی ودی۔ اچھا ویور، جنہیں پیسے ݙیوݨے ہن، او ݙے کے آ ڳئے ہیں تے ولا ہݨ ذرا اپݨے کھوہ تے آئے کھڑے ہیں، تو کھوہ دا مطلب ہے وزٹ کرویندے ہیں۔ بہت سوہݨا مطلب ہے علاقہ ہے، ساݙا کھوہ ہے ماشاءاللہ۔ جیڑھے نکے چھوہر جیڑھے پڑھدے نہیں، او چھیڑی ودن تھے، ماء پیو انہیں کوں آہدے چھیڑو۔ او نہ ماری، نہ ماری، ہاں، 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 کشن آ ڳیا، نہ مار، اورے ݙیکھ۔ نہ بھڑو بھائی، اورے ݙیکھ۔ یار۔ نہ چلاوے موبائل توں، کیا دی؟ ہاں یار، کیوں چلانے؟ اچھا۔ چھوٹے کھڑوں تھا، وݙے چلا ٻاہون۔ اچھا۔ وݙے کھڑ نہیں نا۔ اور ہینڈ فری لئی بیٹھے۔ اچھا۔ ݙیکھݨ ݙے اوئے۔ ہاں، مراد۔ کون ہے؟ مولوی ہے؟ مولوی، ہاں، حافظ ہے، حافظ۔ حافظ القرآن۔ ہاں۔ کلمہ تے سݨا پنجواں۔ پنجواں کلمہ آندے نہیں۔ کوئی شام تھیندی ہوسی، کھاݙے تے جیڑھے بندے ہن، سارے کھوہ والے نکلدے ہوسن، ماشاءاللہ۔ اے تساں ݙیکھدے پئے ہوسو، پچھوں قطاراں لڳیاں ویندن، ماشاءاللہ۔ اے ساݙا اݙا ہے، ماشاءاللہ۔ ہیں، کم کار کوئی کائنی، پیو ماء کم کار سݙے، اساں اتھاں آ ویندے۔ کیا نظردی ہے پرے کنے دا؟ لکڑی دی گابی نظردی ہے، ݙیکھ رہا۔ ایہا ڳئوں رتی ہے چٹی؟ اے گدری، گدری۔ گدری؟ ہاں۔ گدری پہلے تاں لوݙے تے ڈھاندی ہے، ݙیکھ۔ ہݨ ماشاءاللہ چنڳی تھی ہے، اے گھاہ شاہ کھویندے پن نا۔ ݙٹھے۔ میں اور اپݨے گھر کنے ݙٹھی آیا۔ اچھا۔ گھر کنے، گھر تیرے پرے ہن، ہل، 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 اتھوں کنے ݙیکھ گھدی تیں۔ او رتی وݙی جیڑھی ہے نا، او وݙی نظردی ہے، لیکن او اچھا۔ نکڑی گابی نظردی ہے۔ نکڑی گابی نظردی ہے نا، وݙی ساری ہے، ماشاءاللہ، گابی تے وݙی ہے، او ݙٹھی ہوسی تیں۔ اتھاں ہی جیڑھا نا میلہ لڳ چکے، ٹھیک ہے، ایں ولاگ دا اینڈ پہ کرنا ہے۔ اتھاں ہی اڳلے ولاگ تے ملسوں، میلے دے جیڑھا، ٹھیک ہے، چس چیندے ہیں، اوبے دی ڳالھ سݨسوں، ایبے دی ڳالھ سݨسوں، سارے دی ڳالھ سݨسوں۔ ہݨ ایں ولاگ دا اینڈ پہ کرنا ہے، اتھاں ہی اڳلے ولاگ تے ملسوں، خدا حافظ۔